واري جي سامهون جڏهن دشمن ٿو اچي، مولا علي ان جي سيني تي ويٺو آ، سيني جي مٿان ويٺو آ مولا علي، هو بي ادبي ٿو ڪري ته مولا علي سيني تان لهي ٿو وڃي، نٿو ماري ان کي. ان جو ته سائين تلوار هٿ ۾ هيو، منهنجي مٿان ڪنٽرول هيو، ماري وٺو نه. فرمايو اول توکي ماريان پيو الله ڪارڻ، پر جڏهن تو بي ادبي ڪئي نه مون کي غصو آيو ته ماريانء، هاڻي ماريان ها ته پوء ٿئي ها پنهنجي نفس خاطر، مان علي نفس خاطر نه وڙهندو آهيان، مان علي الله خاطر وڙهندو آهيان. مولا عليء جو ڇا فرمان آهي؟ سڀ عليء وارا آهيو؟ سڀ هٿ مٿي ڪونه ٿا ڪيو. مولا عليء وارا ائين نه ڪجو ته مرشد مرشد آهين پر گهوڙو ٻاهر ٻڌو، ائين نه. ائين نه مولا علي وارا آهيون نه ته مولا علي خبر ڇا ٿو فرمائي؟ مولا علي ٿو فرمائي بهادر ڪير؟ فرمائي بهادر اهو ناهي جيڪو پهلوان کي ڪيرائي ڏيکاري، بهادر اهو ناهي جيڪو ٻئي کي جواب ڏئي ڏيکاري، هو هڪڙو چنبو هڻي ته ٻه چنبا هڻي ڏيکاري، نه سائين بهادر ڪير آ؟ فرمايائون غصو اچي، ڪاوڙ اچي، بهادر اهو آ جيڪو پنهنجي غصي کي ڪنٽرول ڪري ڏيکاري. تڏرايائون مولا عليء جا، ڪم ڪيائون يزيد جا، ته مولا علي به راضي نه ٿيندو. ناراض نه ٿجو ڳالهه ته هوندومانو صاف. مولا علي به پوء راضي نه ٿيندو. هاڻي توهان جي مرضي مولا عليء کي راضي ڪيو يا يزيد کي راضي ڪيو. ڪنهن کي راضي ڪندؤ؟ مولا عليء کي راضي ڪندؤ نه؟ ها ته پوء منهنجا سائين.